یک سوال ہے، سوال اش انت براتے اشتا کہ سورہ اخلاص جو استیں تفسیراً بیان بکن، آئی فضائل چی ہیں سورہ اخلاص؟ جی محترم، سورہ اخلاص، قل هو اللہ احد، ہمیں سورتا گوشاں۔ جی ہاں۔ شہ اخلاص ہم گوشاں کہ اشی توکا اللہ توحید بیان ہے، اللہ وحدانیت ہے، اللہ بے نیازی ہے، اللہ ہمسر کس نہ ہے، اللہ یک ہے، تن تنہا ہے، ہمائی بیان ہے۔ جی ہاں۔ سمجھے نا؟ اے سورت شان نزول شیں۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ وتی مسند توکا ابی بن کعب چہ روایت کا کہ مشرکین و کافران مکہ گا گوشت نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تی اللہ حسب و نسب بیان بکن، تی اللہ کجائیں چونے نہیں۔ تو اللہ تعالی آیات نازل کو، بگوش اے پیغمبر، قل هو اللہ احد، اللہ الصمد، اللہ ہمائیں کا یک کے، الصمد آ بے نیاز ہیں، آئی نے کمال، آئی مزنی، آئی ہما انداز ہیں کہ آ کسی محتاج نہ ہیں۔ جی۔ سمجھے نا؟ لم یلد ولم یولد، نہ آ چہ یکے پیدا بوتا، نہ چہ آئی یکے پیدا بوتا، نہ آئی نے مات، فت و ذات و نسب ہچ نیست۔ اے وڑے نیست ہیں۔ ولم یکن لہ کفوا احد، آئی بروبر ہم کس۔ کائنات توکا ہچ چیز نہیں کہ آئی بروبر و آئی ہمسرا بی، اللہ اکبر، آ چہ درستا مستر و اعلیٰ تر ہیں۔ جی۔ سمجھے نا؟ تو اے سورت فضیلت ہم سک بازاں۔ انچو کہ امام بخاری رحمۃ اللہ علیہ عروہ بن عبدالرحمن توسطا چہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک لشکر یا یک صحابی امیر بنائیں تو ما لشکر ہے، سمجھے نا، گون کت گون۔ تو آ کہ وقت امام بو نماز توکا تو آئی ہر سورت کہ ونت نماز توکا آخرا قل واللہ ونت گون۔ ہر سورت کہ ونت آخرا قل واللہ ونت گون۔ تو آہانا سمجھے نا آتکو نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا جست کو، یا رسول اللہ، فلانی اے وڑ کنت، تو عرض کو تو پرچا چش کنے؟ فرمائنتی منا اے سورت سک دوست بی۔ تو اللہ تعالی نبی فرمائیں کہ اللہ ترا ہمیں وڑا دوست داری کہ تو اے سورت دوست دارے۔ سمجھے نا؟ دیگر روایت حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ آورتا چہ حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کا کہ مسجد قباء یا یک انصاری ہے، سمجھے نا، کہ آ امام ات، تو آئی ہر سورت ون شروعات قل واللہ ونت، پدا دگہ سورتے ونتے۔ تو صحابہ گو کہ تو چو مکن، تو یا قل واللہ بوان یا دگہ سورتے بوان، دوئیناں تو چیا وانے؟ فرمائنتے کہ ما اے وڑ کناں، اگر شمارا منی پشتا نماز وانگ اعتراض ہیں، منی پشتا نماز موانے، باقی ما اے چیزا کناں۔ آہاں پیغمبر گشت کہ یا رسول اللہ، فلانی اے وڑ کن۔ واجہ فرمائیں تو پرچا وتی سنگتانی گپا نزورے؟ سمجھے نا، تو پرچا اے وڑ کنے؟ آ گوشت، یا رسول اللہ، منا دوست بی کہ ما اے سورت ہمیں وڑا بواناں۔ تو اللہ تعالی نبی فرمائیں کہ آئی خبردار بکنے کہ اللہ ترا ہمیں وڑا دوست داری گو۔ یعنی اے سورت وانگ اللہ دوستی سبب ہیں کہ شے مردم بوانی باید ہیں۔ جی۔ اور ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ جست کو کہ آیا شمے توکا یک مردمی آئی طاقت ہستیں کہ آ روزانہ قرآن یک تہائی، یعنی یک ثلث حصہ بوانی؟ تو صحابہ گو مارا ای طاقت نیست ہیں۔ واجہ فرمائیں، قل هو اللہ احد پوریں قرآن یک تہائی ہے۔ تو سے بار وان تر پوریں قرآن ختم کرنے کے ثواب رسی۔ ہاں۔ یہ ہما مردم کنے قرآن وانگا اگر نزانن پورا، جی ہاں۔ تو قل هو اللہ احد بار بار بوانن تو آیا سے بار وانے آیا پوریں قرآن ختم کرنے کے ثواب رسی۔ سمجھے نا؟ اے نہیں کہ کنو قرآن نوان یا قرآن وانگ زان، باید قرآن بوانی گو۔ جی ہاں۔ قرآن ہر یک الفاظ وانگا ترا 10 نیکی رسی، ہر یک الفاظ وانگا۔ سمجھے نا؟ الف لام میم، اے سے الفاظ، الف لام میم ترا 30 درجہ رسی۔ بلے اگر یکے قرآن وانگا نزان تو آ قل واللہ یا بوانی۔ دیگر روایت توکا ہستیں، اگرچہ آئی توکا کلام ہا محدثین ہم، بلے سمجھے نا کہ اللہ نے فرمایا ہر کا 10 براں قل واللہ یا بوانی روزانہ تو اللہ تعالی قیامت آئی واسطے بلائیں قصر جنتا تیار کن۔ جی۔ سمجھے نا؟ اے سورت باز فضیلت ہیں۔ سمجھے نا؟ شیعہ مردم اگر ہر سورت قرآن، نماز توکا ہر سورت وانی ساری اگر شیعہ وانی، پدا دگہ سورت وانی، یا ہر سورت آخرہ پدا قل واللہ یا وانی، سمجھے نا؟ تو اے بزاں ہما صحابی کہ آیا ہمیں سورت دوستا، اللہ نے فرمان ترا اللہ دوست داری گو، ہما صحابی رد توکا شامل بی گو۔ اے سورت وانا گو اور اے سورت سمجھا، اور دیگر حدیث توکا ہستیں، اللہ نبی فرمائیں، اسم الاعظم قل اللہ احد۔ اللہ نے فرمائے، ہر مردم کہ گو اللہ دعا لوٹی اور گو ہمیں دعا یا لوٹی کہ اللہم انی اسألک و اشہد بانک انت اللہ، انت اللہ لا الہ الا انت الاحد الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آئی ہر دعائے بلوٹی قبول بی، پرچہ کہ آئی گو اللہ مستریں نامہ گو اللہ سوال کو۔ اور اسم الاعظم ہے، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ اے سورہ اخلاص فضیلتیں کہ آئی توکا پوریں توحید اللہ موجود ہیں۔ جی۔